अस्सलामुअलैकुम सामीन। इस वक्त हम मदरसा दारुस्सलाम लोनी के उस्ताद कारी मोहम्मद आरिफ हुसैनी की तिलावत कलाम पाक पेश कर रहे हैं। ये तिलावत आपने मदरसा तालीमुल कुरान मस्जिद रशीद में की है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना कुल्ल शैइन खलक़नाहु बिक़दर वमा वलक़द अहलकना अश्याअकुम फहल मिन मुद्दकिर वकुल्लु शैइन फअलूहु फिज़्ज़ुबुरि वकुल्लु صغير وكبير مستقر إن المتقين في جنات ونهر في الله أكبر بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده ما شاء الله ما شاء الله سبحان الله يحسب أن ماله أخلده سبحان الله كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة ما شاء الله سبحان الله وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة بسم الله الرحمن الرحيم
سبحان الله سبحان الله سبحان الله فصل لربك وانحر ما شاء الله ما شاء الله إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر الله أكبر الله أكبر الله أكبر إن شانئك هو الأبتر ما شاء الله فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق